السلام عليكم ورحمة الله وبركاته. طبعا اليوم بقول عن موضوع قاعدين بعضكم، فيلا نبدأ. يعني حرفيا دي النوعية نفس، يعني مثلا واحد أبيض قاعد أمان الله، يجون هذا النوعية يقولون يا أبو طحين. يعني مثلا اللي يجون يقولون إن أبو طحين مرض، يا إنهم يقولون إن أبو طحين فيروس كورونا جاي من كوكب الزهرة. يعني شوي شوي، مو كل أبيض تشوفونه يعني هذا أبو طحين، لا لا، يعني صاير فيروس. ويلا ننتقل للموضوع الثاني. okay، شخير سفير. الموضوع اثنين اللي يحسون انه في بشخصيات كوبل، خاصة هوتا وكري. يعني مثلا ترى الشيخ كان شو ذي الشيخة، واللي يجي واحد لا اله الا الله من تحت الارض ويقعد يقول انتم كافر. يعني هو كاي هو مجرد واحد مهووس بهوتا، okay، يعني مو couple. شوي تخلون حشم والله couple. وبس، anyways، bye bye، see you again next time. Shawty so kawaii and would die for her. Ride and watch hentai all the time with and she till I die. All these lolies call me. Rubbing on her thigh, she stay wet for her. Shawty so kawaii and would die for her.